اڄ ته يار هتي آيو آهيان وڏو سڪون لڳو پيو آهي، قرار لڳا پيا آهن، گاڏيون پيون هلن، هي بلڊنگ هي نظارا، سڪون سان ويهي هتي پب جي ٿو کيڏان، ٻيو ڪم ڪونه ٿو ڪيان بس. ويو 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 هڻ هڻ هڻ. اڙي يار چرين مون کي لوهه ڪري ڇڏيو آهي هتي بيهڻ ئي آرام نٿا ڇڏين يار. واهه جو چرين کان لوهه ٿي ويس يار. هڻ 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 هتي رکي. ختم ٿي. هڻ هڻ هڻ. No, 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 no. هڄايو ايندو جادو. ٿڪجي پيا آهيون يار. هاڻي ڇا ڪرايون نه؟ گاڏو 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 گاڏو. گانو وڄاء. مون کي خارج ڪر، خارج ڪر مون کي خارج ٿي ڪر. ڇڏيو مون کي ڇو؟ ماري ڇڏيو تو. ڇا کپي توهان کي؟ گانو گانو ڪونه ٿو اچي. ادا آت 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 اوتاڪ ملتان مولائي ملتان مولائي اتا ڪهڙو گانو ٻڌايو؟ ممتاز مولائي جو ٻڌاء. ممتاز مولائي جو. صحيح آ ڇڏيو ٻڌايو تو ڇڏيو. اسان عاشقن جي اوطاق ئي الڳ والي ڇو اسان تي سڙيو پيو. ٻيو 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 اڙي ٻيو به صحيح ۾ ٻڌايو نه وري ٻيو ڪهڙو ٻيو ٻيو ڇا جو ٻيو ڇا جو ٻيو فنڪار ٻڌايو نه. جلال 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 چڙي جو ٻڌايو. ٻڌاء. سڄڻ ٻئي گڏ هياسين هل او مزو ناهي. احمد مغل. احمد مغل ته ڪوئي ٻڌائي ٿو ته مون کي ڪونه ٿو اچي روئڻو پر ٻڌاء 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 ٻڌاء. گانو ٻڌاء. هل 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 فضا علي فضا علي. گانو ٻڌاء. فضا علي. احمد مغل جو ٻڌايو. ها ٻڌاء. ڪون دلڙي جرا. اري اري جلال اري جلال کرا احمد مغل. فيض علي فيض علي. فيض علي جو ٻڌاء. فيض علي. نه مان جو مان ڪون ٻڌائي ٿو مان جو مان ڪون ٻڌائي. مزو ڪري. ها مزو ڪندو توهان کي مزو اچي مان ته مزي وارو ٻڌائيندو او توکي وطن منهنجا داني دول دمامن سان اينداسين ٽڻيون ٽڻيون دول دمامن سان اينداسين مامن چاچن سان اينداسين. اري پوليس پوليس اري اري اباڻي پاڻي پاڻي به ڪونهي الائي ڪهڙا چريا ڏاڍا پادر آهيون ڪلام چورايون ڳاجهه چورايون مريس يار. چڱو جو پوليس جي ڳالهه ياد اچي وئي. پوليس جو چيمان پول ڀاڳن مان جان ڇٽي آ. اف اباڙي ساهه ئي ڪونه ٿو کڻان ڌڪ لڳا آهن. ماريو اٿن گانا ڳائرايو گاج ڳائرايو لاهه پٽي ٿي ويو اٿن ها.